میں تمام صحافیاں دا شکر گزار ہاں، تمام میڈیا دے سرکار دا، تمام دوستیں بھراویں دا، جتنا وی سوشل میڈیا تے میرے بارے آواز چاتی پن، حق سچ دی آواز ہے۔ تے ساݙے گھر اڄ تقریباً ݙینہہ دے وچ بندے پئے ڳن ڈکیتی ماری نے۔ میں پنجاب پولیس دا وی شکریہ ادا کرنا، موقع تے ہوں ویلے علی عمران پہنچ ڳئے، ڈی ایس پی پہنچ ڳئے۔ تے آر پی او صاحب دی مہربانی، انہیں وی ساݙے نال رابطہ کیتے، تہہ دل کی شکریہ ادا کرے۔ جتنا بندے سوشل میڈیا تے آواز چاتی پئے، انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ ساݙی حق حلال دی شے واپس وی ہوسی۔ انشاءاللہ تعالیٰ جتنا مجرم ہن اپݨے کیفر کردار تئیں پڄسن۔ تے باقی میری اپیل ہے جتنا وی ڈی جی خان دے عوام ہے تے انہیں کوں ساݙی اپیل ہے اپݨی احتیاط آپ کرو، جیندی شے ویندی ہے ست کھلے وی اوکوں لڳدن۔ تے کئی بندے ہن کینجھاں ڳالھیں کیتی پئن، کوئی کینجھاں کیتی پئن، تہہ دل کے مہربانی کرو، شکریہ ادا کرنے، حق سچ دی آواز بݨو۔ انشاءاللہ تعالیٰ اساں وی کل کوں تہاݙے نال حق سچ تے کھڑے ہوسوں۔ ساری میڈیا دے جتنا وی بندے ہن، جتنا وی میڈیا ہے ڈی جی خان دی، ٻاہر دی، سارے دا میں شکر گزار ہاں۔ حق سچ دی آواز چاتی نے، تہہ دل کے شکریہ ادا کرنا۔ انشاءاللہ تعالیٰ میرٹ تے فیصلہ تھیسی۔ پنجاب پولیس زندہ باد، حکومت پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد۔ انشاءاللہ تعالیٰ ساݙا حق تے فیصلہ تھیسی، میرٹ تے تھیسی۔ ساݙی مریم نواز کوں اپیل ہے تے انشاءاللہ تعالیٰ ساݙا جیڑھی شے ساݙی چوی پئی ہے، جیڑھی شے ساݙی چوی پئی، ساکوں حرام دی ضرورت کوئی نہیں، ساݙی اپݨی حق حلال دی شے واپس کروائی ونڄے۔ تہہ دل کے شکریہ ادا کرنا، ٻہوں مہربانی، کمال محبتاں، اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ السلام علیکم۔